عقیدت دے نال سارے احباب پڑھو، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ محفل دی قبولیت واسطے، اپݨے گناہاں دی بخشش واسطے، مرحومین دی درجات دی بلندی واسطے، بیماراں دی صحت یابی واسطے، اپݨے اپݨے گھراں دے اندر خیر و برکت دے نزول واسطے بآواز بلند درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ مجمع ݙوڑا ہے، آواز تھوڑا ہے، ذرا آواز بلند کر کے پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساحل کی طرف جا، نہ سفینے کی طرف جا، ساحل کی طرف جا، نہ سفینے کی طرف جا، نہ زر مال و دولت نہ خزینے کی طرف جا۔ آ جائے مصیبت جو تیرے سر پہ شیرازی، سیدھا تو محمد کے مدینے کی طرف جا۔ نام محمد سے خوشبوئے وفا آتی ہے، نام محمد سے خوشبوئے وفا آتی ہے، ان کے روضے سے امتی امتی کی صدا آتی ہے۔ کاش ہم بیٹھے ہوں مدینے کی گلیوں میں، ہم نے سنا ہے وہاں جنت کی ہوا آتی ہے۔ اور سرکار دو جہاں کا نور نظر حسین، سرکار دو جہاں کا نور نظر حسین، ہے دختر رسول کا لخت جگر حسین، قلب و علی حسین ہے تو جان پدر حسین، ارے جاتی ہے آنکھ جدھر ہے ادھر حسین۔ ایسا حسن چاند کا دیکھا، نہ دیکھا کسی پھول کا، جیسا کہ ہے نواسہ حسین رسول کا۔ وہ امت رسول کی قسمت جگا گیا، جیندی قسمت جگا ڳئے حسین، اچی آواز میں سبحان اللہ۔ وہ امت رسول کی قسمت جگا گیا، ڈوبا ہوا سفینہ کنارے لگا گیا، ایسے مصطفیٰ کا قرینہ سکھا گیا، کسی کو حافظ کسی کو قاری بنا گیا۔ اور جیکوں رب سئیں عرش دے کول سݙائے، اوکوں مدنی سئیں لڄپال آہدن۔ جئیں ریت تتی تن جال ݙتے، اوکوں عاشق پاک بلال آہدن۔ جئیں ہک ݙند بدلے ٻتری کڈھا چھوڑی، اوکوں سب کرنی سئیں چتوال آہدن۔ جیندا سر نیزے دے چڑھ قرآن ہا پڑھیا، اونوں چن زہرا دا لال آ۔ اور شبیر دے وانگوں صابر ٻچڑا کوئی ماں وی ڄا نہیں سڳدی۔ جاڳدے ٻیٹھے ہو تساں؟ کیونکہ اے مہینہ مولا حسین دا ہے۔ ایں مہینے چ امام عالی مقام امام حسین دی ولادت تھئی۔ اور جیڑھے مہینے چ حسین آئے، سرکار نے اوں مہینے واسطے فرمایا، شعبان شہری۔ سرکار فرمایا، جیویں حسین میرا، ایویں شعبان ہی مہینہ میرا۔ ایں واسطے ذرا غور فرمیسو، شبیر دے وانگوں صابر ٻچڑا کوئی ماں وی ڄا نہیں سڳدی، لطیف خوددار حسین وانگوں تاریخ وکھا نہیں سڳدی، ݙکھ زینب وانگوں بھائیاں دا کوئی بھیݨ پچا نہیں سڳدی، شبیر دے ہک سجدے دی کر قیمت کائنات ادا نہیں سڳدی۔ اے ساریاں بہاراں صدقہ سخی حسین۔ امام عالی مقام امام حسین مصطفیٰ دا او شہزادہ ہے، او عظیم مرتبہ دا انسان ہے۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام نے جیکوں اپݨے دین دا وارث بݨایا۔ سرکار درہم و دینار نہیں چھوڑ کے ڳئے۔ کریم آقا علیہ السلام اپݨی امت دے واسطے اپݨی سنت اور قرآن چھوڑ کے ڳئے۔ اور سرکار دی سنت کوں بچاوݨ والا وی حسین ہے، اور سرکار دے قرآن دی حفاظت کرݨ والا وی حسین۔ توجہ ہے تہاݙی؟ اور سرکار کوں اپݨا امتی اوہو پسند آندے جیڑھا ݙو کم کرے، سرکار دی سنت دا خیال کرے اور اللہ دے قرآن دا خیال کرے۔ اللہ تعالیٰ نے جناب جیڑھا قرآن تیکوں میکوں مصطفیٰ دے صدقے عطا کیتے، اے قرآن بڑی عزت والی کتاب ہے، عظمت والی کتاب ہے، شان والی کتاب ہے۔ اور بزرگ فرمیندن، اگر عزت دی لوڑ ہے قرآن پڑھ، اگر رزق دی ضرورت ہے قرآن پڑھ، اگر چاہنے تیری عمر وچ برکت ہووے قرآن پڑھ۔ بلکہ اماں عائشہ پاک کوں جݙݨ پچھیا کہ اماں کوئی ورد وظیفہ، کوئی جناب والا کوئی تسبیح ݙساؤ ہا جیندے نال سوہݨے محبوب دی زیارت تھیوے ہا، تے تیݙی میݙی ماں، مومنہ دی ماں اماں عائشہ پاک فرمایا، کیا تیݙے گھر قرآن کائنی؟ اگر اماں قرآن تے ہے، فرمایا ونڄ قرآن دی زیارت کر، ایویں سمجھ میں محمد عربی دی زیارت کی۔ یا رسول اللہ۔ تھکے، تھکے۔ ٻیٹھے وے۔ سیاستداناں دے نعرے لائے وے، کئی شے کائنی لبھسی۔ سڑکاں ایہے ترٹیاں پھرٹیاں، کئی شے نہیں لبھݨی۔ نعرہ لاوݨے تے لجپال نبی دا نعرہ لاؤ، دنیا وچ عزت ملسی، حشر وچ عزت ملسی۔ اچی ذرا ہتھ چاؤ، ذرا سبحان اللہ زور دی اللہ۔ سامعین محترم، ذرا غور فرمیسو، توجہ فرمیسو۔ امام عالی مقام امام حسین علیہ السلام، آپ سرکار دی ولادت باسعادت ایں مہینے دے اندر تھئی۔ روایت وچ آندے کہ تہاݙے میݙے پاک نبی سائیں، کملی والے کریم آقا علیہ السلام مسجد پاک وچ سرکار ٻیٹھے ہن، سرکار دے نال مولا علی ٻیٹھے ہن۔ کریم آقا علیہ السلام علی پاک نال گفتگو ٻیٹھے کریندن۔ علی پاک سرکار دی مٹھی تے من موہݨی زبان دے جناب کلام سݨدے ٻیٹھے ہن۔ تے اتنی دیر وچ سیدہ زہرا پاک دی ہک کنیز آئی ہے، آ کے عرض کیتی، کریم مبارک ہووے۔ سرکار نے فرمایا، خیر مبارک، اللہ نے تہاݙی بیٹی کوں ݙوجھا لال عطا فرمائے۔ کریم آقا علیہ السلام نے خوش تھی کے سرکار نے علی مولا دا ہتھ پکڑے، فرمایا، آ علی، ڄلوں۔ سرکار تے علی پاک کٹھے ٹرن۔ کریم آقا علیہ الصلوٰۃ والسلام نے جیسے قدم چائن، میں پچھداں منظر کیسا ہوسی جݙاں نبی دے ہتھ وچ علی دا ہتھ؟ توجہ ہے تہاݙی بابا؟ مہربانی، ذرا غور فرمیسو، توجہ فرمیسو۔ علی اس ذات دا ناں ہے، علی اس ہستی دا ناں ہے۔ لوگ میکوں بڑا آہدن، آہدن، یار، ݙو کم پیرا توں اگر چھوڑ ݙیویں نا، تے جناب والا چس بݨ ویسی۔ میں کہیا، جی کیڑھا؟ آہدے، ہک رتا پٹکا نہ ٻدھا کر، تے ݙوجھا علی دا ذکر نہ کیتا کر۔ میں کہیا، شبیر شاہ مر سڳدے، نہ علی چھوڑ سڳدے، نہ رتا پٹکا۔ توجہ کائنی تہاݙی، توجہ کائنی۔ دیکھو، اساں اولاد ہے حضرت سید جلال الدین سرخ پوش دی۔ جناب، میرے ݙاݙا حضور اوچ شریف والے حضرت سید جلال الدین سرخ پوش، جیڑھا سرخ لباس پیندے ہن، آپ کولوں پچھیا وقت دے مولویاں نے، او آکھے، سید ٹھیک ہے، لال لباس کیوں پیندے وے؟ آپ نے فرمایا، لال لباس ایں واسطے پیندے ہیں، اساں میدان کربلا جناب والا اپݨے اکھیں نال ݙٹھے، میں حسین اور حسین دے خاندان دے خون نال کربلا دا میدان سرخ تھیا ہا، لال تھیا ہا، اس واسطے کہ جناب اتھوں دین بچے، اسلام بچے، ایں واسطے اساں اپݨے سر تے لال کپڑا ٻدھ چھوڑے تاکہ ہک لمحے واسطے وی ساکوں کربلا بھلے نہ، ساکوں یاد ہووے کہ اساں دین دا ہوکا وی ݙیوݨے، قرآن وی بچاوݨے، پاک نبی دا فرمان وی لوکاں تک پہنچاوݨے۔ جیندا دل ٹھریا ہووے، ہتھ چاوے ذرا سبحان۔ جیڑھا حسین دا مرید ہے، میری اوندے نال ڳالھ ہے۔ جیندا تعلق، شالا دشمن دا تعلق وی یزید نال نہ ہو۔ توجہ ہے نا جناب دی؟ جاڳدے ٻیٹھے ہوئے، اللہ سلامت رکھے۔ اساں تاں فیصلہ کیتی ودے ہیں، جیسوں وی علی نال، مرسوں وی علی۔ ٻولو تاں چا نا۔ پاک نبی فرمائے، سرکار نے فرمایا، جیڑھا جیندے نال محبت کریندا مرسی، قیامت آلی ݙیہاڑ ہوندے نال اٹھیسی۔ مبارک ہیوے لوگو، جناب تساں اپݨا پیر علی بݨائے، تساں اپݨا مرشد علی بݨائے، تساں اپݨا آقا علی بݨائے، تساں اپݨا محبوب علی بݨائے، کیونکہ سرکار نے فرمایا، جیڑھا بندہ جیندے نال محبت کریندا مرسی، اوندے نال اٹھیسی۔ ساکوں پیار علی نال ہے، قیامت آلی ݙیہاڑ اڳوں علی اٹھیسی، پچھوں مرید علی۔ نہ، نہ، جیڑھا بندہ نہیں ٻولیا، اوندے واسطے شعر پیا پڑھدا۔ علی خدا کوں بھاندے، خدا ہے عاشق علی دے دم دا، نبی علی تے بھروسہ کیتے، علی محافظ قدم قدم دا، رسول اپݨی بتول بخشی، علی ہے مخزن لطف و کرم دا، علی شجاعت دا ہے پیمبر، علی ہے اصغر زمانہ زیر ہے۔ او یزید بھاویں کروڑ ہوون، علی دا ہکو حسین ڈھیر ہے۔ توجہ ہے نا؟ پاک نبی نے فرمایا، فرمایا، علی تیرے نال محبت او کریسی جیڑھا مومن ہے، تیرے نال بغض او رکھیسی جیڑھا منافق ہے۔ فرمایا، منافق علی دا ناں چا نہیں سڳدا، مومن علی دے بنا رہ نہیں سڳدا۔ مومن اوہو ہوندے جیڑھا ہر وقت علی علی کرݨ والا ہووے، جیندے لباں تے علی ہووے، جیندے دل وچ علی ہووے۔ لوگ آہدن علی نہ ہووے، میں کہاں وے باندرا، ذرا اندازہ تاں کر نا۔ مکہ ہووے تے تاں وی علی ہے، مدینہ ہووے تے تاں وی علی ہے، جناب بدر ہووے تے تاں علی ہے، احد ہووے تے تاں علی ہے، خیبر ہووے تے تاں علی ہے، خندق ہووے تے تاں علی ہے، مکہ فتح ہووے تے تاں علی ہے، جناب والا قرآن پڑھسیں تے تاں علی ہے، مصطفیٰ دی معراج ہوسی تے تاں علی ہے، اہل بیت ہوسن تے تاں علی ہے، چار یار ہوسن تے تاں علی ہے، اے پنج تن پاک ہوسن تے تاں علی ہے۔ او جیڑھے پاسے منہ کریسیں، اتھائیں تیکوں علی نظر آسی آ۔ علی صرف ہک جگہ تے نہیں جتھے جہنم ہے۔ اگر جناب علی نال نفرت کرنی ہے، جان علی نہ ہووے جہنم ونڄ۔ اگر جنت وچ ونڄݨ دا ارادہ ہے، ول علی نال بݨا کے رکھیسیں تے جنت وچ ویسیں، ورنہ کہ کے حیدری، ہتھ چا کے حیدری، سارے ہتھ چا کے حیدری۔ سامعین محترم، ذرا غور سݨو مارکا، توجہ فرماؤ، غور فرماؤ کہ مولائے کائنات، مولائے کل، مولائے متقیان، میݙے پاک نبی فرمایا، کوئی بندہ اے نہ آکھے، شاہ صاحب، قل خوانی تے علی دا ذکر کیوں پئے کریندے وے؟ ایں واسطے پیا کرینداں کہ پاک نبی فرمائے کہ علی جیڑھا تیرے نال محبت کریسی، جیڑھا تیرے نال پیار کریسی، میݙے پاک نبی نے اپݨی زبان نال خود اپݨی امت کوں ݙسائے، اپݨے کلمہ پڑھݨ والیں کوں ݙسائے، اپݨے نوکراں کوں ݙسائے، اپݨے غلاماں کوں ݙسائے، اپݨے حبداراں کوں ݙسائے۔ سرکار فرمائے، جیڑھا میݙے علی نال پیار کریسی، اللہ اوکوں چار انعام عطا کریسی۔ کملی والیا، کیڑھے کیڑھے؟ سئیں فرمایا، پہلا انعام اے ہے کہ بوقت موت جس ویلے اوندی روح نکلسی، جناب اللہ فرشتے کوں آکھسی، ملک الموت۔ جی مولا۔ فرمایا، روح قبض خیال نال کریں۔ مولا، بندہ تاں ماڑا ہے، بندہ تاں غریب ہے، بندہ تاں مفلس ہے، بندہ تاں نادار ہے، بندہ تاں بالکل ہی کسے حال دا نہیں۔ فرمایا، دنیا دار ہووے یا نہ ہووے، میرے علی دا حبدار تاں ہے نا۔ میرے خیال ہے ݙو چار بندے پریشان ٻیٹھے۔ توجہ ہے بابا؟ سر، اے میں اپݨی ڳالھ نہیں پیا کریندا، زہرا دے بابے دی ڳالھ پیا کریندا، نبیاں دے امام دی ڳالھ پیا کریندا، رسولاں دے سردار۔ توجہ ہے؟ ذرا غور فرمیسو، سرکار فرمایا، پہلا انعام اے ہی وے کہ بوقت موت فرشتے کوں اللہ آکھسی، ایندی روح، ایندے سینے تے پیر نہیں رکھݨا، ایندے منہ تے چاٹ نہیں مارݨی، ایکوں تنگ نہیں کرݨا، ایکوں پریشان نہیں۔ مولا، ٻہوں مجرم تاں ہے۔ فرمایا، گناہگار ہے، بدکار ہے، کوئی شک نہیں، لیکن ایندا فیصلہ قیامت آلے ݙیہاڑے میں آپ کرساں، ایکوں کجھ نہیں آکھݨا۔ مولا، کیوں؟ فرمایا، ایندی سفارش نبی وی کیتی ہے، ایندی سفارش علی۔ توں میکوں ݙسا چا، موقع توں چور پکڑی پووے، موقع توں چور چوری کریندا پکڑی پووے، تے ظفر اللہ بھٹی صاحب اوندی سفارش چا کرے، یا محمد علی بھٹی صاحب اوندی سفارش چا کرے، یا جاوید علی شاہ صاحب اوندی سفارش چا کرے، یا ابراہیم خان اوندی سفارش چا کرے، یا عبدالقادر گیلانی اوندی سفارش چا کرے، یا رانا اعجاز نون اوندی سفارش چا کرے، یا جیڑھا ایاز بودلہ اوندی سفارش چا کرے، ݙس، پولیس والا تھپ مریسی؟ نہیں، نہیں، نہیں۔ توں میکوں ݙسا نا کہ موقع توں چور پکڑی پئے، اے سیاستدان سفارش چا کرن تے پولیس والا اوکوں تھپ نہیں مریندا۔ توں میں بھاویں گناہگار ہے، بدکار ہے، پر اتنی تاں یاد رکھ نا، جیڑھا نبی تے علی سفارش کریسن، فرشتہ ہتھ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ پی ڳئی وے، اللہ دی قسم۔ جیویں سیاستدان تہاݙا حق پی ڳئے، تساں سبحان اللہ پیتی وے۔ توجہ کرو ذرا، غور کرو۔ اساں جو الیکشن لڑ پئوں، جیڑھے پیر آہدن ساکوں ووٹ ݙیو۔ ہݨ مولویاں دا کیڑھا کم ہے سیاستدان؟ اے مولوی، میں کہیا اچھا، مولویاں دا کوئی کم؟ میں کہیا مرے، پہلے سیاست کریندے مولوی رہ ڳئے۔ اے شہاب الدین غوری مولوی ہے، نور الدین زنگی مولوی ہے، اور صلاح الدین ایوبی مولوی ہے، سلطان عبدالمجید مولوی ہے، سلطان عبدالحمید مولوی ہے، سلطان محمد فاتح مولوی ہے۔ ٹھیک ہے، اے سارے 1924 تک مولوی حکومت کریندے آئے۔ جب تک مولوی حکومت کیتی ہے، انہاں انگریزاں کوں، انہاں کراڑاں کوں، سکھاں کوں ݙنڈا ݙے کے رکھے۔ جݙݨ تساں انہاں کول حکومت کھس کے مچھ ݙنڈے کوں ٻلہائے، انہاں تہاکوں ݙنڈا ݙے کے رکھے۔ ہݨ اگر چاہندے وے ݙنڈا واپس کراڑاں کوں ݙیو، وت مولویاں کوں گھن آؤ۔ مولوی جیڑھے ویلے ٻیٹھے، او تہاکوں ݙنڈا نہ ݙیسن، انہاں ݙنڈا جنہاں کوں ݙیوݨے، انہاں کوں ݙیسن۔ ایں واسطے تہاکوں آہدے، پٹھے کم تے نہ لڳے کرو، پٹھے کم تے لڳ ویندے، کیا کروں؟ تہاکوں بچینے پر تساں دے کوئی نہ، بس ساݙا دل آہدے، بس ذرا ساکوں تھوڑے جیہے کٹی چا ݙیو۔ بہرحال ٹائم کائنی، سبحان اللہ زور دی آکھو۔ میں تے ویسے تہاکوں ڳالھ کیتی ہے۔ سرکار نے فرمایا، پہلا انعام کہ جݙاں بوقت موت فرشتہ روح قبض کریسی، حیا کریسی، جݙاں اوکوں معرکہ چیسن، چا کے، دھوا کے دفناوݨ ویسن، دفنا کے چاچا پچھاں، ماما پچھاں، سوتر پچھاں، ملیر پچھاں، سارے پچھاں ول آسن، تے ݙو فرشتے قبر اچ نیلیاں اکھاں والے زمین کوں چریندے ہوئے جیلے آندن، جناب چوہدری ہووے، ملک ہووے، خان ہووے، پٹھان ہووے، 2 مربعے دا، 9 مربعے دا مالک ہووے، اٹھا ٻلہیندن، ایسی کرخت آواز نال ٻولیندن، بندے دا تراہ نکل ویندے، بندے دا اتلا ساہ اتے تلواں تلے، زبان اتھائیں گنگ تھی ویندی۔ ویندی ہے، جناب والا زبان تے خشک تھی ویندی ہے، بندہ جواب نہیں ݙے سڳدا۔ انہاں کوں ݙیکھ کے بندہ محو حیرت تھی ویندے، حیرت کدہ تھی ویندے، حیرت دے دریا وچ گم تھی ویندے کہ کون ہن۔ فرشتے کوں جواب نہیں ݙے سڳدا، پر خدا دی قسم، جیڑھی قبر وچ علی دا منݨ والا پیا ہووے، علی نال پیار کرݨ والا پیا ہووے، صحابہ دا احترام کرݨ والا پیا ہووے، جناب والا قادری، چشتی، نقشبندی، سہروردی پیا ہووے، داتا علی ہجویری دا منݨ والا پیا ہووے، خواجہ اجمیری دا منݨ والا پیا ہووے، مہر علی دا مرید پیا ہووے، جلال الدین بخاری دا نوکر پیا ہووے، تے اوندی قبر وچ جݙݨ فرشتے منکر تے نکیر آوݨ لڳدن، اللہ فرمیندے، ملائکہ! جی مولا! فرمایا، خیال نال سوال کراہے، ݙراہے نہ، تنگ نہ کراہے۔ مولا، توں سفارش کیوں پیا کریندیں؟ فرمایا، میں اپݨے نبی تے علی نال وعدہ کیتا ہا کہ جیڑھا تہاݙا ہے اوہو میݙا ہے، اے میݙے علی دا ہے، رب جلیل دا ہے۔ میں خدمت کروں۔ ہک واری درود پاک پڑھو سارے احباب، جیکوں جیکوں آندے۔ چاہے ہݨ جئیں جئیں درود پڑھے اڳاں تھی آؤ، جئیں کائنی پڑھے اپݨی جا تے ٻیٹھا رہوے۔ جیکوں درود نہیں آندا اپݨی جا تے ٻیٹھا رہوے، جئیں درود پڑھے اڳاں تھی آؤ۔ صادق پٹواری صاحب، اللہ خوش رکھے۔ اگر ٻولو نہ، ڳالھیں نہ کرو، سبحان اللہ۔ ٻہہ رہو، ٻہہ رہو، ٻہہ رہو، ٹائم ویندا پئے۔ اپݨا ٹائم بچاؤ، میݙا ٹائم بچاؤ۔ اچھا، میکوں سݙے تھا، آپ نہیں آیا۔ سبحان اللہ اچی آکھو۔ ݙو انعام تھی ڳئے۔ پہلا، جیلے فرشتہ روح قبض کریسی، علی نال توں پیار کریندیں، کہیں تے تیݙا کوئی احسان؟ ٻولو، ٻولو۔ علی دا توں نعرہ لیندیں، تیݙا کہیں تے کوئی احسان؟ علی نال توں محبت کریندیں، کہ تیرے جناب والا کہیں تے توں منت نہیں میں لئی ودا۔ پہلا انعام اے ہے کہ فرشتہ روح قبض کریسی، تیکوں تنگ، پریشان، تیکوں ݙکھا کائنا کریسی۔ ݙوجھا انعام اے ہے کہ جݙے فرشتے سوال کرݨ واسطے آسن، اوں ویلے توں پریشان کائنا تھیسیں۔ اللہ فرمیسی، ایکوں کئی ڳالھ نہ آکھیں۔ پیار نال پچھاہے، ونڄ کے پہلے ایکوں سلام کراہے، ول اے تیکوں جواب ݙیسی، ول جناب حوصلہ رکھ کے، ایویں جیلے اوکوں تسلی تھی ونڄے، بھئی بندے میݙے اپݨے ہن، کوئی غیر نہیں، ول پیار نال پچھ گھناہے، پچھاہے ضرور۔ تے تریجھا انعام، فرمایا، تریجھا انعام اے ہے کہ ایندی قبر کوں نور نال بھر چھوڑاہے، جیڑھے پاسے ݙیکھے جناب والا ایندی قبر روشن، ایندی قبر اچ باغ وی ہووے، اٹھی کے ٹرے ودا، کھیݙے ودا، جیویں ایندا دل آکھے۔ کیوں شاہ صاحب، کیوں؟ میں آکھیا ایں واسطے کہ وت حدیث پڑھنا۔ سرکار فرمائے کہ جناب جیڑھا علی نال محبت کریسی او مومن ہے، ٹھیک؟ جیڑھا اہل بیت نال محبت کریسی او مومن ہے، اور جیڑھا انہاں دی محبت اچ مرسی، من مات علی حب آل محمد مات مؤمنا، او مومن دی موت مرسی۔ وت سرکار فرمائے، قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ سرکار فرمایا، مومن دی قبر جنت دے باغ وچوں ہک باغ ہے۔ پتہ چلیا جیڑھا اہل بیت نال محبت کریندے، اللہ اوندی قبر کوں نور نال بھر چھوڑیندے، اوندی قبر کوں منور کر۔ کیا بات ہے پیر سائیں، کیا بات۔ ترائے انعام تھی ڳئے، ٻولیندے ہیوے؟ چوتھا انعام، قیامت دا ݙیہاڑ جݙاں اپݨی قبر چوں اٹھیسیں، علی نال محبت کرݨ والیا، اہل بیت نال پیار کرݨ والیا، اہل بیت دی تعظیم کرݨ والیا، سادات دی عزت کرݨ، سݨ، اپݨی قبر چوں نکلسیں، نمبر 1 تاں تیݙے واسطے سواری آئی کھڑی ہوسی، سواری تے بس عزت نال پڄسیں پل صراط تے۔ جیلے پل صراط تے پڄسوں تے جناب اڳوں ہوسن زہرا دے بابا، حسین دے نانا، نبیاں دے سلطان، رسولاں دے امام، پچھوں ہوسن علی پاک، وت حسن پاک، وت حسین پاک، وت زین العابدین، وت باقر، وت جناب جعفر صادق، وت موسیٰ کاظم، وت علی رضا، وت امام تقی، وت امام نقی، وت امام حسن عسکری، وت جناب امام مہدی تے پچھوں ساری اولاد تے جناب پھر انہاں دے منݨ والے، محبت کرݨ والے، پیار۔ اللہ فرمیسی، محبوب آؤ۔ اللہ فرمیسی، ملائکہ! جی مولا! فرمایا، جلدی کرو، اے پل صراط اتے پر وچھاؤ۔ میݙے یار کوں جناب اپݨے پراں دے اتے محبوب پیر رکھیندا آوے تے لنگھدا آوے۔ کملی والے کریم آقا آکھسن، مولا میں تاں لنگھاں تے اے؟ اللہ فرمیسی، محبوب! اعلان ہی آپ کریندے وے، ول پچھدے ہی آپ وے۔ مولا کیا مطلب؟ فرمایا، محبوب تساں نہ آکھیا ہا، علی توں میݙے واسطے ایویں ہیں جیویں موسیٰ واسطے ہارون؟ آکھے مولا بالکل میں آکھیا ہا۔ آکھے وت محبوبا کمال پئے کریندے وے۔ جݙݨ موسیٰ اپݨی قوم کوں گھن کے ڳیا نا، تے جناب 6-7 لکھ بندہ ہا، اڳوں آ ڳیا دریا، پچھوں آ ڳیا فرعون۔ قوم آکھیا موسیٰ مرا سٹئی، اڳاں وینے ہیں تے پاݨی اچ ٻݙ کے مردے ہیں، پچھاں وینے ہیں تے فرعون کھاندے، پچھاں وی موت ہے، اڳاں وی موت ہے۔ رب نے فرمایا، موسیٰ گھبرا ہی نہ، پریشان نہ تھی، ایویں کر، آپ آ اڳوں، ہارون نوں رکھ پچھوں، امت نوں رکھ ادھ وچ۔ اڳوں موسیٰ خیال کریسی، پچھوں ہارون خیال کریسی، امت امن سکون سلامتی نال لنگھ ویسی، نہ پاݨی کجھ کر سڳسی، نہ فرعون کجھ کر سڳسی۔ قیامت دا ݙیہاڑ ایہو منظر ہوسی، جݙاں امت پل صراط تے ویسی، اڳوں ہوسی نبی، پچھوں ہوسی علی، امت ہوسی ادھ اچ، اوئے اساں نبی نبی کریندے، علی علی کریندے، پل صراط۔ وہ بلندی ہے علی جہاں کوئی جا نہیں سکتا، ہر کسی کے ظرف میں علی آ نہیں سکتا۔ جس علی کو جانتے ہیں خدا اور اس کا رسول، منافقوں کی سمجھ میں وہ علی آ نہیں سکتا۔ توجہ ہے تہاݙی؟ اور سرکار فرمایا،